کپرو لڳ اڇڙو ٿر جي سفيد ڀٽن تي سياري جي سرد راتين ۾ سماجي اڳواڻ محمد بشير ڪنڀر پاران مچ ڪچهري منعقد ڪئي وئي، جنهن ۾ ڪراچي مان آصف حيدر خواجه، جهامن داس بجير، رياض خاصخيلي، عمران راهمون، غلام نبي لغاري، عثمان قائمخاني، اويس قائمخاني، وديع شيخ، مصطفيٰ شاهه، اڪبر انڙ، نديم انڙ، فرحان انڙ، معشوق ٿهيم، فقير محمد عيسو راڄڙ، شفيع محمد رند، چندر سنگهه، سوائي مالهي، علي نواز هنگورو. جئه ڪمار مالهي، ممتاز بوزدار سميت آس پاس جي ماڻهن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. مچ ڪچهري ۾ عمران راهمون، ممتاز بوزدار، آصف حيدر خواجه، رياض خاصخيلي شاعري ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. جڏهن مچ ڪچهري ۾ صوفي راڳي ڀاڳ چند لاکاڻي صوفي ڪلام ٻڌائي محفل ۾ ويٺلن تي وجد طاري ڪري ڇڏيو. ذر ذر پائي جھاتو، ساحل مٿي پوان. ذر ذر پائي جھاتو، ساحل مٿي پوان. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.